اوهان ڏسي رهيا آهيو K T V world of news يعني خبرن جي دنيا. ڳڙهي ياسين مان پيش آهي اي ڊي ابڙو جي رپورٽ. شيعه علماء ڪائونسل سنڌ جي صوبائي صدر ڊاڪٽر سيد اسد اقبال زيديء جي ڳڙهي ياسين آمد، سينيئر ايڊووڪيٽ سيد محمد علي شاهه سان امڙ جي وفات تي تعزيت ۽ مسجد امام علي رضا جو دورو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي شيعه علماء ڪائونسل جي صوبائي صدر چيو ته وفاقي حڪومت مهانگائي تي ڪنٽرول ڪري ماڻهو خودڪشون ڪري رهيا آهن. بلدياتي نظام ۾ تبديلين جي حوالي سان جماعت اسلامي ۽ مصطفيٰ ڪمال سان رابطي ۾ آهيون. ڪنهن به غلط نظام کي قبول ڪونه ڪبو، ڀرپور مخالفت ڪبي. هر سال جيان 20 فيبروريء تي شهداء سيوهڻ جي ورسي ملهائي ويندي. مري سانحو حڪومتي نااهليء سبب پيش آيو. ڪنهن به اداري ذميداري جو مظاهرو ڪونه ڪيو. ان موقعي تي شيعه علماء ڪائونسل لاڙڪاڻو ڊويزن جو جنرل سيڪريٽري علي احمد ٻوڙو، سکر جو جنرل سيڪريٽري علي احمد بلوچ، صدر شڪارپور سيد فائق علي شاهه، عبدالڪريم نجفي ۽ سيد سفير حسين شاهه ساڻس گڏ هئا. خبرن جي دنيا.